Salut chers élèves et merci de me rejoindre dans cette nouvelle vidéo dans laquelle on va essayer d'expliquer un nouveau cours qui est le poids et la masse. Donc soyez attentifs au cours de cette vidéo et on y va. Donc au début, on va commencer par une petite introduction. Donc, dans la vie quotidienne, la majorité des gens confondent entre quelques grandeurs physiques, comme par exemple entre la fusion et la dissolution, entre la lumière et l'électricité, et aussi entre masse et poids. Donc, dans la physique, on a ce problème-là. اللي هو لو بروبليم ديال لي فوكابولير. دونك كنلاحظوا بان كاين بعض المصطلحات اللي كنستعملوها في الحياة اليومية ديالنا دون لا في كوتيديان استعمال خاطئ، وبالتالي التلميذ كيجي عندنا لا كلاس حامل داك التمثل ولا داك الاستعمال الخاطئ لداك المصطلح. بالتالي حنا كنحاولوا نصحوه. مثلا ما بين الانصهار والذوبان، إذا معظم التلاميذ كيعتقدوا بأن الذوبان هو مرادف للانصهار، في حين أن هناك فرق كبير بين الانصهار والذوبان. دونك لا فيزيون سي اون ترانسفورماسيون فيزيك، هو واحد التحول فيزيائي، بينما لا ديسوليسيون سي اون ترانسفورماسيون شيميك اللي هو تحول كيميائي. كذلك كيخلطوا لنا ما بين لا لوميير و ليليكتريسيتي، ما بين الضوء والكهرباء، وحنا في هذا لو كور هذا غنهتموا ما بين لا ماس et le poids. Par exemple, on prend par exemple sur la boîte à sucre, on lit poids né et 1 kg. Donc أغلب المنتوجات الغذائية كنلقاو مكتوب عليها هاد لو تيرم هاد لا فراز هادي لو poids né et 1 kg، يعني الوزن الصافي هو 1 kg. Donc dans cette vidéo, on va voir pourquoi cette affirmation est-elle incorrecte. Donc, la phrase هذه le poids né est 1 kg, c'est une phrase incorrecte. On va voir pourquoi. Donc, من بعد غنديرو un petit rappel concernant la masse. Donc, la masse déjà شفتوها في la première année collège. Donc, غنحاولو نذكرو بها. Donc, la masse d'un objet est une grandeur physique relative à la quantité de matière qui le constitue. بمعنى الكتلة ديال واحد الجسم ما هي مرتبطة لنا بالمكونات أو بالمادة المكونة لهذا الجسم هذا. C'est-à-dire elle dépend des types et du nombre d'atomes، يعني مرتبطة لنا بالنوع وبالعدد ديال الذرات ou bien de molécules ولا الجزيئات ou d'ions, l'ayonate, il a quand se forme d'une solution aqueuse qui le constitue. Donc c'est ça la définition simple de la masse d'un objet. Bien, la masse donc commence par la lettre M. Pour cela, on la note petit m ou bien grand M. Donc كنرمزو لها بالبتي m إلا كانت لا ماس ديال لوبجي صغيرة، وكنرمزو لها بارفوا ب غران ام إلا كانت لا ماس دو لوبجي ديالنا كبيرة، كوم باغ اكزومبل لا ماس دون بلانيت ou bien la masse de la terre كنرمزو لها ب ام ماجيسكول. Puis l'unité internationale de la masse est le kilogramme noté kg. Donc هادشي كتعرفوه، l'unité internationale de la masse هي le kilogramme، و le kilogramme عندها دي ملتيبل وعندها دي سو ملتيبل يعني عندها مضاعفات وعندها أجزاء. كذلك la masse se mesure par une balance. Donc l'instrument utilisé pour mesurer la masse d'un objet ou bien la masse d'un corps, c'est le balance. Pardon, la balance. في البالانس on a deux types. كاين هذا اللي كيتسمى لنا بالانس روبرفال، و pour utiliser la balance روبرفال on a besoin des masses marquées. ماركي كنحتاجو هاد لي ماس هادو اللي كيتسموا لنا لي ماس ماركي، وباللغه العربيه الكتل المعلمه.
Ou le deuxième type de la balance هو la balance électronique ولا la balance numérique. هو اللي كيكون على هذا الشكل هذا وكيعطينا لا ماس على شكل واحد لا فالور sur l'écran ديالو. مزيان هذا الشيء راه غير ان بتي رابيل concernant la masse. دابا غنتكلموا على le poids d'un objet. Qu'est-ce que ça veut dire un poids d'un corps? Donc comme définition, le poids d'un objet est la force à distance exercée par la Terre sur cet objet. بمعنى le poids هو قوة عن بعد شكون اللي كيطبقها لنا لا Terre على من على هاد l'objet هذا. واضحة؟ Donc le poids commence par la lettre P. هذا علاش cette force notée P vecteur bien sûr. حيث كيف ما شفنا في الدرس ديال لا نوسيون دو لا فورس كنرمزو بلا فورس بأون lettre وكنزيدو فوق منو vecteur. Notez P est l'action responsable de la chute de tout objet au voisinage de la Terre. إذن هذا لو بوا هذا هو السبب في سقوط جميع الأجسام نحو الأرض. علاش الأجسام تسقط إلا كانت يعني خاضعة للقوة ديال الأرض؟ لأن الأرض تقوم بجاذبية، هي اللي كنعرفوها بالجاذبية حنايا. مزيان هو هذا لا ديفينيسيون ديال لو بوا دان اوبجي. دابا غنتكلموا على لي كارactéristiques du poids d'un objet. Donc, puisque le poids c'est une force, et on a déjà vu que la force a 4 caractéristiques. Il y a le point d'application, la droite d'action, le sens et l'intensité. هادشي اللي غنحاولوا نديروه هنايا. Donc غنحاولوا نحددوا les caractéristiques du poids d'un objet. Donc les caractéristiques du poids d'un objet sont غنبداو بلو point d'application. Le point d'application إلا عقلتو قلت ديما باش نحددها كنعتمد على le type de la force. Donc هذه c'est une force à distance et pour les forces à distance toujours le point d'application confondu avec le centre de gravité toujours. Ou le centre de gravité كنرمزولو بلا lettre G حيت gravité ديالنا ب G ديال l'objet. Donc le point d'application c'est le centre de gravité G de l'objet. بحال هذا المثال هذا دونك خدينا هذا لو كور ديالنا هو هذا لو سونتر دو غرافيتي ديالو هي هذا لو بوين جي. دونك هذا لو بوين سي لو بوين d'application du poids ou bien de la force exercée par la Terre. نمشيو لا droite d'action. La droite d'action ديال le poids est toujours la verticale qui passe par G. ديما كيكون هو الخط الرأسي المار من G حيت la droite d'application passe par le point d'application. هذا علاش هنا خصنا نحدو منين كيمر هاد لا فيرتيكال. ما يمكنش نكتب غير لا فيرتيكال، نو لا فيرتيكال كي باس بار جي او بيان باسون بار جي. نمشيو لو سونس. دونك الا خديت واحد لو كور وطلقتو شنو كيدير؟ كيطيح نحو الارض وبالتالي كيكون لو سونس ديال هاد لا فورس هو من لو هو فير لو با. وبالضبط هاد لو بوا فين كيأثر على لو كور؟ في لو سونتر دو غرافيتي وبالتالي غيكون من جي دو haut vers le bas ou bien de G vers le bas. Et l'intensité, comme on a déjà vu dans le cours de la notion de la force, هي واحد la grandeur physique misérable يمكننا نقيسو باستعمال لو دينامومتر وبالتالي يكفي باش ناخد لو كور ديالي ونعلقو في لو دينامومتر. لا فالور اللي غيعطيها لنا لو دينامومتر هي l'intensité du poids. Donc l'intensité, cette intensité se note P sans vecteur. إذا ما تخلطوناش عافاكم ما بين le symbole ديال l'intensité de la force et le symbole de la force. هنا كندير واحد الفيكتور الفوق مي هنا غير la lettre seulement. Et se mesure par le dynamomètre. هو هذا le dynamomètre اللي كنستعملوه pour mesurer l'intensité du poids. Elle s'exprime en newton. إذا l'intensité l'unité internationale ديالها هي le newton de symbole N grand N. Bien. Donc هاد لي كاركتيرستيك هادو راه ما كيتغيروش ديما كيبقاو هما. شنو اللي كيتغير؟ غير l'intensité ديبون بلا ماس ديال لوبجي كيف ما غنشوفو باغ لا سويت. اما هادو خاصهم يتحفظوا لنا باغ كور. Donc le point d'application c'est toujours le centre de gravité G, la droite d'action c'est toujours la verticale qui passe par G et le sens des hauts vers le bas ou bien de G vers le bas.
Bien. D'abord, غنمشيو la relation entre l'intensité du poids et la masse. يعني غنحاولوا نشوفوا واش كاينه une relation liée هاد l'intensité du poids P et la masse ديال l'objet ou bien ديال le corps ديالنا. غنبداو بواحد l'expérience. Donc, on a lieu donné, on accroche des objets de masses différentes connues à un dynamomètre et on relève les intensités du poids de chaque objet. إذن هنا خدينا 3 objets, l'objet 1, objet 2, objet 3 وهاد les objets بالنسبة لي ماس ديالهم كوني بالنسبة لينا كنعرفوهم دونك هذا 0,1 كيلوغرام 0,2 0,3 كيلوغرام وغناخدوه وغنعلقوه اون اكروش فين في لو دينامومتر باش نلقاو لانتونسيتي دو بوا دونك بالنسبة للوبجي 1 لقينا 1 نيوتن اوبجي 2 نيوتن اوبجي 3 نيوتن et par la suite on va calculer le rapport ديال P sur M يعني la division de l'intensité du poids par la masse ديال le même objet نفس l'objet donc هنا لقينا 10 هنا لقينا 10 كذلك وهنا لقينا 10 donc شنو كنلاحظوا بان هذا لو رابور واخا لي ماس ديال لي زوبجي مختلفين واخا لي زوبجي مختلفين الا ان لو رابور اي كونستون يعني ما كيتغيرش donc on constate que le rapport P sur M reste constant كيبقى لنا ثابت ce rapport noté petit g كنرمزو له بالجي وكيتسمى لنا s'appelle l'intensité de la pesanteur كيتسمى لنا شدة الثقل l'intensité de la pesanteur donc هاد لو رابور هذا غنعوضوه ب جي راه كيساوي لنا هاد الجي اللي هي l'intensité de la pesanteur donc هاني لقيت la relation entre l'intensité du poids et la masse دابا غندير الجداء ديال الطرفين كيساوي لنا الجداء ديال الوسطين باش نلقى بي اون فونكسيون دو ام دونك فينالمون غنلقاو هاد لا كونكلوزيون اللي خصها تكون محفوظه عن ظهر قلب دونك l'intensité du poids P d'un objet et sa masse M sont reliés par la relation P est égal à M multiplié par G هاد العلاقه هذه خصها تكون محفوظه tel que P هي l'intensité du poids de l'objet en newton لأن النيوتن هي l'unité internationale de l'intensité de la force M c'est la masse de l'objet en kilogrammes ديما كنستعملو les unités internationales et G c'est l'intensité du pesanteur en newton par kilogramme باينة حيت G هي P sur M P هي بنيوتن و M بالكيلوغرام donc l'intensité du pesanteur غتكون l'unité ديالها هي le نيوتن par le kilogramme دابا هاد لا ريلاسيون هادي راه يمكن لي نكتب بي اون فونكسيون دو ام و جي يمكن لي نكتب ام اون فونكسيون دو بي اي جي ويمكن لي نكتب جي اون فونكسيون دو بي اي ام غنستعملو هاد لو تريونغل هذا الا كانت عندك اي ريلاسيون كتكتب سو هاد لا فورم على هاد الشكل هذا بحال ا كتساوي لنا بي فوا سي يمكن نستعملو هاد لو تريونغل هذا دونك هنا كنكتبو بي هي اللي كتكون عندي بوحدها في هاد ليغاليتي وهنا كنكتبو ام وهنا جي هاد الخط هذا كيعني لنا لا ديفيزيون وهذا كيعني لنا لا ملتيبليكاسيون داك دونك الا بغيت نكتب بي اون فونكسيون دو ام في جي غنكتب بي وكندير تساوي وكنكتب داكشي اللي بقى لنا الا زولت بي هذه زولتها غتبقى لي ام ملتيبلي بار جي هي هذه باغي نحسب ام غندير ام ايت ايغال شنو بقى لنا بي سور جي ايتترا دونك هذا لو تريونغل هذا كيساعدني باش نكتب شاك غروندور اون فونكسيون لي دو غروندور الاخرين دونك هذه هي اهم ما كاين في هذا لو كور الا فهمتي لنا هاد لا ريلاسيون هذا راك بالنسبه ليا فهمتي لو كور دابا غنشوفوا لا ريلاسيون ديما اونتر l'intensité du poids et la masse وغنشوفوا quelques remarques donc si on trace le graphique représentant l'intensité du poids en fonction de la masse يعني الا بغيت نطراسي المنحنى ديال شده الوزن بدلالة الكتلة on obtient une droite passant par l'origine غنلقاو واحد المستقيم كيمر من الاصل ديال المعلم اللي هو c'est une fonction affine دالة تألفية donc غنستنتجو بان l'intensité du poids P est proportionnelle à la masse M اذا كاين علاقة تناسب اضطرادي ما بين P و M donc voilà هذا هو لاكس دي زابسيس وغندرجوه بطبيعة الحال
0,1 3 ايتترا. وهذا لاكس دي كوردوني حتى هو غندرجوه دونك 1 2 3 ايتترا. ولا لاحظتو في الجدول راه عندنا 0.1 كيلوغرام. l'intensité du poids ديالها هي 1 نيوتن. دونك le premier point, le deuxième point, le troisième point, etc. وغنجمعو ما بين هاد لي بوين غنلقاو واحد لا دغوات. هذا سيتين دغوات. زولو هاد لا فليش من هنا راه خطأ هنايا. دونك لقينا اون دغوات باس باغ لوريجين اللي هو سيتين فونكسيون افين. دونك هادي كتبين لي بان كاين واحد التناسب ما بين لانتونسيتي دي بوا اي لا ماس دان اوبجي. بيان. دابا غنتكلمو على لا ديستانكسيون اونتر لانتونسيتي دي بوا اي لا ماس. واضح. دونك هنا غناخدو واحد لو طابلو suivant dont les masses et les intensités des poids de deux objets A et B ont différents lieux. دونك غناخدو واحد لي deux objets A et B وغنقيسو لا ماس de chaque objet يعني في دي ديفيرون ليو في اماكن مختلفه. وفي نفس الوقت وانا كنقيس لا ماس غنقيس لانتونسيتي دي بوا. دونك لي ليو اللي خدينا اليكواتور اللي هو خط الاستواء. خدينا كازابلانكا او نيفو دو لا مير يعني على سطح الدار البيضاء. كازابلانكا ا اون التيتود دو 10 كيلومتر يعني في كازابلانكا ولكن على واحد الارتفاع ديال 10 كيلومتر. او بول نور يعني في القطب الشمالي الى سيرفاس دو لا لون. كملاحظه شنو كنلاحظوا بان لا ماس لاحظوا لا ماس ديال ا و لا ماس ديال بي نو شونج با فاش كنغيروا لي ليو كتبقى لنا هي. دونك لا ماس سي ان غروندور فيزيك انفاريابل ما كتغيرش. باغ كونطخ لانتونسيتي دي بوا ا ديبون بلو ليو كتغير بتغير المكان. بحيث كل ما توجهنا من ليكواتور مشينا لو نور شنو كيوقع لانتونسيتي دي بوا كتاوغمونطا كتكبر. ولاحظوا هنا في كازابلانكا او نيفو دو لا مير و كازابلانكا اين التيتود دو 10 كيلومتر شنو وقع لانتونسيتي دي بوا صغارت. وبالتالي كل ما بعدنا على سطح الارض لانتونسيتي دي بوا ديميني كتصغار. واضحه. دونك هادشي اللي يمكننا نستخلصو من خلال هاد التجربه هادي. دونك لا ماس ام دان اوبجي ايت ان غروندور فيزيك انفاريابل ما كتغيرش. ال ريست لا ميم لورسكون شونج لوندروا يعني فاش كنغيروا المكان كتبقى لنا ام كونستانت ou bien invariable. Par contre, l'intensité du poids d'un objet dépend des lieux où il se trouve. إذا كتعلق لنا بالمكان فين كاين هو هذا قلنا كتغير بتغير المكان. Et l'intensité de la pesanteur G varie avec le lieu et l'altitude où l'objet se trouve. Bien sûr, إلا كانت P كتغير automatiquement فاش G غتكون كتغير مادام ان ام كونستون بيان كونستون. لان حنا شفنا بان بي تساوي لنا ام فوا جي. دونك ام كونستون او بي كتغير دونك جي اوتوماتيكمون غتفاري. ونفس التغير ديال بي كيكون هو ديال جي. الا قلنا بي كتكبر الى اتجهنا من خط الاستواء للقطبين اما الشمالي ولا الجنوبي فحتى جي حتى هي كتكبر كل ما اتجهنا من ليكواتور لي بول. Et vice versa, العكس صحيح. إلا مشينا من ليبول للإكواتور راها كتنقص. Donc j'espère, chers élèves, que l'explication de ce cours est claire. Et finalement, merci pour votre attention et à très très bientôt. إذا في الأخير كنوجه رسالة الناس اللي كيتبعونا واللي كيشاهدونا. إلا عجبكم المحتوى ديال القناة ما غتخسر والو إلا تابونيتي كدعم لنا وباش تشجعنا حتى حنا باش نواصلوا يعني في هذا المنحى هذا. ما عجبكش المحتوى ديال القناة كنعتذروا منك على الوقت اللي ضيعنا عليك. بون شونس.